تو کوئی حصہ پایا ہوا کر لینا پڑھ پڑھ اب تو ٹائم ہے کوئی نہ زاکر مسافر شام انصر باس آف چوکی چدر مومنین جڑے دیر چ بیٹھے ہو مجلس اعضائے تشریف لایا ہو مومنین کرام تشریف لایا ہو سکی امام صلی اللہ علیہ وسلم دی مجلس شروع چکی ہے جڑے مومن باہر کھڑوتے ہیں نا مہربانی کرو تشریف لایا ہو سخی امام صلی اللہ علیہ وسلم دی مجلس شروع چکی ہے اور سلطانی صاحب کا لین مہربانی کرو تشریف لایا ہو لنگر امام صلی اللہ علیہ وسلم تو فرض بات زاکر انصر با صاحب چوکی چدر اے ممبر تے تشریف لایا ہیں مہربانی کرو تشریف لایا ہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سالانہ مجلس سزا 8 مارچ با مقام موضع کریلا کلا زاکر علی حسین کمی صاحب زاکر سید نجم الحسن شاہ صاحب زاکر ذریت عمران شاہ صاحب زاکر مرتضی عاشق لوٹیاں لے زاکر جناب جعفر جتوئی صاحب زاکر علی رضا زاکر منتظر مادی صاحب زاکر نصر دباس چانڈیو صاحب زاکر اجاز حسین جھنڈوی صاحب زاکر نوید عاشق بھیا صاحب زاکر رضوان حیدر قیامت صاحب اور زاکر میاں مظہر عباس انجرا اے 8 مارچ نو موضع کریلا کلا مجلس ہو سی ٹھیک 9 بجے مجلس ازا شروع جاسی اور جشن 2 شعبان موضع کریلا کلا زاکر مرتضی عاشق لوٹیاں والے جناب علامہ جعفر جتوئی صاحب زاکر ذریت عمران زاکر شوکت رضا شوکت صاحب زاکر سید رگامہ بادشاہ صاحب زاکر نوید عاشق زاکر زید علی رضا شاہ صاحب زاکر منتظر مادی زاکر عمران کاظمی زاکر جناب اجاز حسین جھنڈوی صاحب اور زاکر برات حسین شاہ اے جشن 2 شعبان موضع کریلا کلا تمام امنن اپیل شرکت فرما کے ثواب دا نیاز کر سو زاکر جناب انصر عباس صاحب دعائے ضرورت زمانہ بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت بن الحسن صلواتک علیہ و علی آبائہ فی ہذہ الساعۃ و فی کل ساعۃ من ساعۃ اللیل و النہار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینہ حتی تسکنہ و رزقتہ و تمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد و اجل فرج آل محمد رب اشرح لی صدری و یسر لی امری و اہل العقدۃ من لسانی یفقہ قولی صلوات سارے بلند آواز نال پڑھو کافی اب آپ تشریف فرماؤ صلوات اللہ تعالی واجب کیتی ہے واجب سمجھ کے سارے پڑھو اللہم صلی علی محمد و آل محمد اللہ دے میں پڑھدا میرے ملائک پڑھ دین تے ایمان والے ہوں تسیں ہی پڑھو صلوات محمد و آل محمد تے اللہم کوئی طول تقریر نہیں نہایت ہی اختصار نال صفے ذاکری نے اپنا نام درج کرواونا اور ممبر بھائی دے حوالے عرض کیتا ڈٹھا نبی نو حسین نے وچ سجدے چپ کر کے پشت تے آ بیٹھا میں جاندا بھی جنہاں بندے نو بولنا آندا تے جنہاں نہیں بولنا انہاں جان کے نہیں بولنا مجلس حسین ہی ایسی جگہ جتھے بولنا ہی ثواب ہے تے زبان ہرگز چنگی نہیں ہوندی جڑی چوک تے چپ نہ کرے تے مجلس حسین وچ بولے ہی نہیں اللہ تعالیٰ سانو زبانہ عطا کیتیاں پاک محمد والے محمد صدقے تے جدائی انہاں دا ذکر ہوئے انہوں استعمال کرنا چاہی دے عرض کیتا ہے ڈٹھا نبی نو حسین نے وچ سجدے چپ کر کے پشت تے آ بیٹھا وعدہ لگا پڑھن حسین نماز وکری مسلح نبوت دا ہیٹ وچھا بیٹھا شہرہ دے تلے نبی سونا اتے رب سچا تلے نبی سونا اتے رب سچا وچ دوہاں دی بن رضا بیٹھا حسرت سجدے وچوں سر ادو چکیا جدہ فرش نو عرش بنا بیٹھا
حیدری صدا سلامت رہو پاک حسین دی اماں تانوں کہن دا محتاج نہ کرے اپنی اپنی دعاواں دی مستجابی واسطے سارے بلند صلوات پڑھو ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمد للہ رب العالمین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین بلند صلوات والہ طیبین الطاہرین المعصومین الکریم سانو 14 دی معصومتا کیتن 14 دی ذات تے بلند صلوات اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الحسین منی وانا من الحسین بلند صلوات صلوات و سلام علی حسین جڑے رونا بیٹھے ہو مظلوم المقتول فی الارض کربلا دکھیاں تے لٹیاں تے تسیاں بھینی دا اکو بھرا اکبر دا بابا سکینہ دیا ظالمات آج پہلے دین دربار دوچ پیئے نو عمران دیاں دی ایام فاطمی ہیں ایک یڈ ڈوین جتھے جتھے بیٹھے ایک سلام بنائی نے ایک مشورہ کیتا نے آدھن آج پہلے دی دربار دے وچ پئیے نو عمران دیاں دی ایک دی نہیں گھر توں باہر آئی مخدوم آئے کول نبی یاں دی مشورہ کیڑا کیتا نے آدے نیندی کئی نہیں مننی دربار دے وچ بھاوے قسم چاوے پتراں دی ادی ہوئے جیا ورثا حسنین دی ماں کو جاوے در تائیں اٹھ دی غیرت والےوں آ کھڑی بابے دے دربار وچ اگے جڈا وے آ بابا اٹھی کے تظیم کریندا اس دربار چا کھڑی چار گھنٹے دے بعد ممبر تے بہن والے بندے پچھے کون پردہ دار اے نال والے بندے اشارہ کیتے نبی دی دھی آئی کھڑی اے ظالما دا کیویں آئی کھڑی اے بابے دا حق منگن آئی اے غیرت والےوں بابے دے حق دا نام آئے دے کیا دے بطول مسئلے تو بھول گئی ہیں نبی وراثت نہیں رکھ دے غیرت والےوں جد اس کمینے آکھیا بطول مسئلے تو بھول گئی ہیں نبی وراثت نہیں رکھ دے بی بی 70 آیت قرآن دی پڑھیے دے کیا دے نسے منیں دے کوئی گواہی تبیش کر بی بی اسنین دو اشارہ کی تڈے کیا دے نسے منے دے تڈے پترن نالے چھوٹے بالن
ਕੋਈ ਬਾਬੇ ਦੇ ਹੱਥ ਦੀ ਲਿਖੀ ਹੋਈ ਤਹਰੀਰ ਇੱਥੇ ਪੇਸ਼ ਕਰ ਬੀਬੀ ਬੁਰਕੇ ਦੇ ਦੋ ਬਾਬੇ ਦੀ ਤਹਰੀਰ ਦਿੱਤੀ ਏ ਪਹਿਲੇ ਬੰਦੇ ਦੇ ਹੱਥ ਤੇ ਆਈਏ ਇਸ ਦੀ ਨਜ਼ਰ ਪਈਏ ਨਾਲ ਵਾਲੇ ਬੰਦੇ ਖਸੀਏ ਇਸ ਤਹਰੀਰ ਪੜੀਏ ਗੁਸਤਾਖੀ ਕਰਕੇ ਆਦਾ ਬਤੂਲ ਜਦਾਂ ਤੁਹਾਡੇ ਬਾਬੇ ਤਹਰੀਰ ਲਿਖੀ ਆਈ ਤੁਹਾਡੇ ਬਾਬੇ ਨੂੰ ਹਿਜ਼ਿਆਂ ਲਾ ਅੱਲਾ ਗਵਾਈ ਨੇ ਕਮੀ ਨੇ ਚਾਉ ਕੀਤੀ ਏ ਬਤੂਲ ਦੇ ਪਾਸੇ ਸੱਟੀਏ ਤਹਰੀਰ ਦੇ ਟੁਕੜੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਆਏ ਗੈਰਤ ਵਾਲਿਓ ਅੱਲਾ ਗਵਾਈ ਨੇ ਜਿਹੜੀ ਮਖਦੂਮਾ ਨਮਾਜ਼ ਦੇ ਇਲਾਵਾ ਕਢਾਈ ਨਹੀਂ ਝੁਕੀ ਅੱਜ ਝੁਕ ਝੁਕ ਕੇ ਬਾਬੇ ਦੀ ਤਹਰੀਰ ਦੇ ਟੁਕੜੇ ਵਧੀ ਚੁਣਦੀ ਏ ਔਖੇ ਤੇ ਭਾਵੇਂ ਸੌਖੇ ਬਾਬੇ ਦੀ ਤਹਰੀਰ ਦੇ ਟੁਕੜੇ ਚੁਣੇ ਸਗੈਰਾ ਚਾਲਿਓ ਵਤ ਮਿੰਬਰ ਤੇ ਬਹਾਣ ਵਾਲੇ ਬੰਦੇ ਦੇ ਪਾਸੇ ਮੇਰੀ ਸੈਣ ਮੁਖਾਤਿਬ ਹੋਈਏ ਰੁੰਨੀ ਵੀ ਏ ਤੇ ਉੱਚਾ ਰੋ ਕੇ ਆਦੀਏ ਮੇਰੇ ਪਿਓ ਦਾ ਤਾਕਤ ਸੰਭਾਲ ਗਿਦਾਈ ਤੇ ਕਾਨੂੰਨ ਹੁੰਦੇ ਬਦਲਾ ਨਹੀਂ ਹੱਕ ਦੇ ਨਾ ਦੇ ਹੁੰਦੇ ਹੱਥ ਦਾ ਲਿਖਿਆ ਹੁੰਦੇ ਮਿੰਬਰ ਉੱਤੇ ਝੁੱਟ ਲਾ ਨਹੀਂ ਵੈਣ ਕਰਕੇ ਆਦੀਏ ਕਤਲ ਹੁਸੈਨ ਤੇ ਕੈਦ ਜ਼ੈਨਬ ਤੇ ਮੈਡੇ ਸਾਹਮਣੇ ਮੋਰਾ ਲਾਲੀ ਬੀਬੀ ਆਦੀਏ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਮੋਏ ਮੈਂ ਸੈ ਵੈਸਾ ਮੇਰੀ ਧੀ ਪਰਦੇਸ ਰੁਲਾ ਨਹੀਂ ਗੈਰਤ ਵਾਲੇ ਔਖੇ ਤੇ ਭਾਵੇਂ ਸੌਖੇ ਵਾਪਸ ਵੱਲੀ ਆਪਣੇ ਹੁਜਰੇ ਚ ਆ ਕੇ ਬੈਠੀ ਮਲਕਾ ਜ਼ੰਜਬਾਰ ਸਾਹਮਣੇ ਆ ਖੜੀ ਏ ਆਦੀਏ ਨਬੀ ਦੀਦੀ ਕੇ ਹੋਏ ਦਰਬਾਰ ਜਦਾਂ ਗਈਆਂ ਵੇ ਤੇਰੀ ਉਮਰ 18 ਸਾਲ ਈ ਹੁਣ ਤਾਂ 90 ਸਾਲ ਦੀ ਜ਼ਈਫਾ ਪਈ ਲੱਗਦੀ ਏ ਦਰਬਾਰ ਈ ਤੇਰੇ ਬਾਬੇ ਦਾ ਮਿੰਬਰ ਈ ਤੇਰੇ ਬਾਬੇ ਦਾ ਇਹ ਹਾਲਤ ਕੈ ਬਣਾਈ ਈ ਇਹ ਉਹ ਦਰਬਾਰ ਏ ਉਹ ਮਿੰਬਰ ਏ ਜਦਾਂ ਵੰਜੀਆਂ ਤੇਰਾ ਬਾਬਾ ਉੱਠੀ ਕੇ ਤਜ਼ੀਮ ਕਰੇਂਦਾ ਗੈਰਤ ਵਾਲੇ ਜਲ ਗਏ ਮਲਕਾ ਜ਼ੰਜਬਾਰ ਗੱਲਾਂ ਕੀਤੀਏ ਨ ਉੱਚੀ ਰੁੰਨੀ ਮਖਦੂਮਾ ਅਵਲ ਉੱਚਾ ਵੈਣ ਕਰਕੇ ਆਦੀਏ ਰੰਗ ਬਦਲ ਗਏ ਦਰਬਾਰ ਦੇ ਹਾਲਾਤ ਥਏ ਤਬਦੀਲ ਏ ਜਿਹੜਾ ਰੰਗ ਦਰਬਾਰ ਦਾ ਦੇਖਿਆ ਮੈਨੂੰ ਪੈ ਗਈ ਹੋਰ ਦਲੀਲ ਏ ਉੱਚਾ ਰੋ ਕੇ ਆਦੀਏ ਨਹੀਂ ਬਚਦੀ ਚਾਦਰ ਮੈਡੀਆ ਲਿਆ ਦੀ ਨਾ ਪੁੱਛ ਫਿਜ਼ਾ ਤਫਸੀਲ ਏ ਜਿਹੜੀ ਟੁਰ ਨਹੀਂ ਸੰਗਦੀ ਵਿੱਚ ਵਿਹੜੇ ਦੇ ਕਿਵੇਂ ਟੁਰਸੀ ਨੌ ਨੌ